بسم الله الرحمٰن الرحيم سر سرراڳ داستان ٽيو کوها ڪالهه کڻي ان وڌا اتر آسري الله جريم ان جي اولي جي اڻي وڻجارن وڻي وکر وڌو ٻيڙيين. هي وڻجارو سفر تي روانو ٿيو آهي ان جي لاء هڪڙي دعا آهي ته کوها ڪالهه کڻي ان وڌا اتر آسري. کوهو ڪاٺ جو ڊگهو لڙهو ٿيندو آهي، جنهن ۾ سڙهه جو ڪپڙو ويڙهيل هوندو آهي. ته چئي ٿو ڪلهه هنن وڻجارن پنهنجو کوهو کڻي ان وڌا اتر آسري. اتر يعني سياري ۾ هنن جو سفر ٿيندو آهي ته ان سياري جي موسم جي آسري تي اميد تي هنن پنهنجو سفر شروع ڪيو آهي. الله جهري م ان جي اولي جي اڻي. اي الله سائين! هنن جو هڪ اولو، اولو وري اهو ڪاٺ جو لڙهو هوندو آهي، جنهن سان ٻيڙي کي ڪناري کان ڌڪي پاڻيء ۾ آڻبو آهي. ته ان اولي جي اڻي، اڻي ته اهو نوڪدار ٿيندو آهي، چئي ٿو الله سائين ان جي اولي جي اڻي جيڪا نوڪ آهي سا خراب نه ٿئي. مقصد اهو آهي ته هن جا جيڪي به پنهنجا ساز آهن هن سان گڏ جيڪو سامان ٻيڙي کي هلائڻ جو آهي اهو جهري نه اهو ان کي ڪا ضرب نه اچي. وڻجارن وڻي وکر وڌو ٻيڙيء هنن وڻجارن پنهنجو سامان خريد ڪري انهن ٻيڙين ۾ وڌو آهي ۽ سفر تي هليا آهن. وکر وڻجارا پاڻ پرائو چاڙهيو اچي لهريون لڳيون ٻيڙي ٻپارا اچي لهريون لڳيون ٻيڙي ٻپارا جاڳو جي يارا ته تڙ توائي نه ٿئي. وکر وڻجارا پاڻ پرائو چاڙهيو. هن وڻجاري وري جيڪو سامان پاڻ سان گڏ کنيو آهي سو وري پراين ماڻهن جو کنيو آهي. هاڻي هي آهي اصل تمثيل آهي پر اصل هڪڙي سالڪ کي انسان کي سمجهائڻي آهي. يعني هن ماڻهوء جيڪو آهي سو پرايو بار پنهنجي سر تي کنيو آهي معنيٰ پرايا ڏوهه به پنهنجي مٿي تي کنئي. اچي لهريون لڳيون، ٻيڙي به پارا. هاڻ ٻيڙو هن جو جو وچ درياء ۾ پيو آهي ته ان کي ٻنهي پاسن کان اچي ڇولين ورايو آهي. جاڳو جي يارا ته تڙ توائي نه ٿئي. اي جيڪڏهن توهان غافل نه ٿيو ته هوند گمراهيء کان بچي وڃو، تان جو ٻيڙو جيڪو آهي سو بتال ٿيڻ کان بچي وڃي. ٻيڙي تنهنجي ٻاجهه، وکر تنهن وصال جو. کوها اولا تو ڪيا، سڀ سونهارا ساڄ. ات ڪا مئل من مجال، پورڻ وارو پاڻ هي. هي وري الله سائين کي مخاطب آهي. ٻيڙي تنهنجي ٻاجهه، هي ٻيڙي جيڪا آهي سا اصل آهي تنهنجي مهرباني. آئون تنهنجي مهربانيء سان ئي هلي سگهان ٿو. وکر تنهن وصال جو، ان ۾ تنهنجو وصال جو ان ۾ سامان پيل هجي، معنيٰ ان ۾ جيڪي مون وٽ اسباب هجن، انهن ۾ اهي ئي هجي، تنهنجي وصال جي طلب هجي. کوها اولا تو ڪيا، سڀ سونهارا ساڄ. هي کوها يا اولا اهي جيڪي لڙها آهن، سڀ تنهنجا آهن، تو ڪيا آهن. سڀ سونهارا ساز، ٻيڙي ۾ استعمال ٿيندڙ ٻيو جيڪو به سامان آهي، سڀ سونهارا، ڀلا، چڱا، سڀ تو ڪيا آهن. تون ۽ تنهنجي مهرباني کپي. ات ڪا مئل من مجال، پورڻ وارو پاڻ ئي. اتي مئل من، آزموديگار جيڪي هوندا آهن، ناکئا هوندا آهن، انهن کي مئلم چئبو آهي. انهن جي مجال، انهن جي وس جي ڳالهه آهي، جتي اڪارڻ وارو يا لنگهائڻ وارو پاڻ خود خدا هجي. ٻيڙي پراڻي، وکر پائي نه وترو. تري ۾ تن گهڻا، پاسن ۾ پاڻي، هيء هڏ ويهاڻي، ڪڙهه ڪالهوڻي ڏينهن کي. هي وري هڪڙي سالڪ آهي، سالڪ کي هڪڙو نيڪ انسان سمجهاڻي ٿو ڏئي ته ٻيڙي پراڻي، وکر پائي نه وترو. تنهنجي ٻيڙي پراڻي آهي، ان ۾ سامان گهڻو نه وجهه، ان تي وزن گهڻو نه وجهه، جهونو ٿيو وڃي، پاڻ تي بار گهڻا نه کڻ. تري ۾ تن گهڻا، پاسن ۾ پاڻي. ٻيڙيء جي تري ۾ سوراخ پئجي ويا آهن، پاسن ۾ پاڻي پيو ان ۾ داخل ٿئي پاسن کان. هيء هڏ ويهاڻي، هيء جيڪا اٿئي عمر اٿئي يا هيء مهل جيڪا ملي اٿئي، اها هڏ ويهاڻي هرگز ويندي هلي. ڪهڙو ڪالهوڻي ڏينهن کي، جيڪو آخرت جو ڏينهن ٿيندو، ان جي جو فڪر ڪر. تري تون نه پياس، پاسنيون پاڻي وهي. کوهه جھر جھونو ٿيو، لاڄون سڀ لڙياس، جيلائين صدر سک آڻياس، وهي تي وهه سامهون. تري تون نه پياس، ان جي تري ۾ سوراخ پئجي ويا آهن، پاسنيون پاڻي وهي، پاسن کان پاڻي پيو ٻيڙي ۾ پئي. کوهه جھر جھونو ٿيو، کوهه جيڪو آهي سو به جھونو ٿي ويو آهي، پراڻو آهي، سڙي ويو آهي. لاڄون سڀ لڙياس، رسا جيڪي سڀ لڙي پيا آهن، ڪمزور ٿي پيا آهن، ٽٽي پيا آهن. جيلائين سڌر سکاڻياس، پر جيئن ته هن جو هلائڻ وارو ٻيڙي جو سڌر آهي، ڀلو ماڻهو آهي، نيڪ انسان آهي، وهي تي وهه سامهون ته تيز وهڪري جي سامهون به وڃي پيو. ويٺو تن تنيس، مک ڏيهاري مڪڙي. سنڀائي سيد چئي، مٿي نائوء نيس. وٽائي وڏاندڙا، لاڄون لڳائينس. آخر اهرائينس ته جوکو ٿئي نه جهاز کي. مشورو ٿو ڏئي ته ويٺو تن تنيس، ويٺو يا سوراخ بند ڪر، مک ڏيهاڙي مڪڙي، پنهنجي ٻيڙي کي روزانه به تيل مک. سنڀائي سيد چئي، مٿي نائوء نيس. سيد ٿو چئي ته هن کي سنڀائي تيار ڪري پوء هن نائون چئبو آهي سمنڊ جي جيڪا ڇاڙ هوندي آهي ان تي ته چئي ٿو سمنڊ تي تون هن کي پوء آڻ وڏائي وڏا اندڙ وٽائي وڏا اندڙا لاڄون لڳائينس رسا پنهنجا مضبوط رسا وٽائي سٽائي اهي ٻڌينس اهي استعمال ڪر ان ۾ آخر اهارائينس ته جوکو ٿئي هن جهاز کي پوء تون هلائينس ته هن جهاز کي ڪو به نقصان ڪونه ٿيندو. تن تنيندو آ مک ڏهاڙي مکڙي، سانڀاهي سمنڊ جي ملاح مور ملاح، اڄ ڪسن جي سندياء اوهرندي اتانگ تڙ. تن تنيندو آ سوراخ بند ڪندو اچ، مک ڏهاڙي مکڙي، پنهنجي ٻيڙي کي روزانه تيل مکيندو ڪر. سانڀاهي سمنڊ جي ملاح مور ملاح، اي مهاڻا تون سمنڊ جي تياري ڪڏهن پنهنجي دل تان نه لاهجئين. اڄوڪي سنجهه سنڌيا آهي، اوهرندي اتانگ تڙ. اڄ يا سانجهيء تنهنجي اونهي سمنڊ تي جيڪا سا تنهنجي اها ٻيڙي جيڪا سا اسرندي، رواني ٿيندي. وکر وهائي لوڻ، ٿو رنگ کٿوريء گهڻي. ڀونگو تنهنجو ڀر تي، جم ڳالهائين ڪوڙ، جم وڃائين مور، کٽيو تنهنجو تو رسيو. وکر وهائي لوڻ، سودو لوڻ جو ڪيو اٿئي، ٿو رونگ کٿوريء گهرين، وري رونگ ۾ کٿوري پيو چوين ته ڏي. ڀونگو تنهنجو ڀر تي، جم ڳالهائين ڪوڙ، تنهنجو ڌوپو ڀر تي بيٺو آهي، ڪرڻ تي اٿئي، جم ڳالهائين ڪوڙ، هرگز ڪوڙ نه ڳالهائجئين، مرڻ جي ڪنڌيء تي بيٺو آهين، جم وڃائين مور، ائين نه ٿئي جو تنهنجي پنهنجي سيڙپ آهي سا به وڃائين، کٽيو تنهنجو تو رسيو، جيڪي تو عمل ڪيا سي ته اتي ئي تنهنجا پورا ٿي ويا. وکر سو وهائي جو پئي پراڻو نه ٿئي. ويچيندي ولايت کي ذرو ٿئي نه ضاء، سا ڪا هڙ هلاء، آگهه جنهن جي اڀهين. وکر سو وهائي، سودو اهو اختيار ڪر، جو پئي پراڻو نه ٿئي، جو پيو هجي تڏهن به ان کي ڪو نقصان نه پوي. ويچيندي ولايت کي ذرو ٿئي نه ضايع، توکي ولايت ڏي هلڻو آهي ته انهي ۾ تنهنجي ڪا به ذري به ضايع نه ٿئي، ڇاڪاڻ جو مٿي توکي عمل کپندا، هتي پنهنجا عمل اهي ڪر جيڪي تنهنجا سالم رهن. سا ڪا هڙ هلاء، اهڙو ڪو سرمايو هٿ ڪر، آگي جنهن جي اڀهين، جنهن جي آڌار تي تون اتي آخرت ۾ بيهي سگهين. وکر سو وهائي، جو هت کٽي، هت سهانگو. ويچيندي ولايت کي، ذرو ٿئي نه ضاء، سامونڊي سنڌياء، شل ماٽيء پئي نه مڪڙي. وکر سو وهائي، جو هت کٽي، هت سهانگو. اهو سودو اختيار ڪر، جيڪو هتي به فائدي ۾ پئي ۽ هتي به توکي اهو وري ڪم ڏئي. ويچيندي ولايت کي، ذرو ٿئي نه ضاء، ولايت ڏي هلندي، تنهنجو ذري به ان مان ضايع نه ٿئي. سامونڊي سنڌياء، شل ماٽيء پئي نه مڪڙي. اي سامونڊي، اي سالڪ، اي بندا، ائين نه ٿئي جو تنهنجي ٻيڙي جيڪا آهي، اها ماٽيء پئي نه مڪڙي، معنيٰ مٽيء ۾ پئجي وڃي يا تنهنجي جيڪا ٻيڙي جيڪا سا دفن ٿي وڃي، ٻڏي وڃي، نقصان ۾ پئجي وڃي، تنهنجي ڪري اهو خيال رک. وڻجارا وهائي، وکر وينتين جو. مولم جي مهراڻ جا، لنء تني سين لاء، ته اجارو اتائي، مورائين معاف ٿئي. وڻجارا وهائي، وکر وينتين جو. اي وڻجارا، اي سمنڊ جا سوداگر، تون وينتين جو، آزن نيزارن جو، عبادتن جو وکر خريد ڪر. معلم جي مهراڻ جا لنء تني سين لاء، اهي الله لوڪ انسان جيڪي هن مهراڻ جا واقف آهن، انهن سان محبت ڪر، انهن جي صحبت ڪر، ته اجارو اتانء مورائين معاف ٿئي، ته اهو تنهنجو اجارو، اجارو، لاڳ، محصول، اتانء معنيٰ توتان، مورائين معاف ٿئي، معنيٰ هي سفر جي ڳالهه آهي ته توتان اهو محصول وغيره معاف ٿي وڃن، پر ڳالهه اصل هن جهان جي آهي ته تون اهڙو ڪو حساب پنهنجو رک ته انهن سان اهڙي ڪا صحبت ڪر جو تنهنجون هتي جون جيڪي سهوون وغيره جيڪي آهن ته اتي ئي تون توبهه تائب ٿي مٿي هلين. وڻجارا وهائي وکر وينتن جو، هٽ پور پائي حيا هڻندي هٿڙا. وڻجارا وهائي، اي سالڪ! خريد ڪر وکر وينتن جو، پنهنجي عبادتن جو، نيازن نوڙتن جو. هٽ پوربا، اي نيڪن جا آستانا بند ٿي ويندا. حيا هڻندي هٿڙا، اي نادان هٿ هڻندي افسوس ڪندي. دنگيء ۾ داڻا وٺي وجهه وکر جا. وير وڙهندئي ويسرا، ويهم ويڳاڻا، هيء ننڊ نه ڄاڻا، ڪڏهن هڻنديئي تار ۾. دنگيء ۾ داڻا وٺي وجهه وکر جا، ڪي چڱي وکر جا، چڱن عملن جا داڻا، ڪجهه عمل پاڻ سان ان ۾ ٻيڙيء ۾ کڻ. وير وڙهنديئي ويسرا، اها وير جيڪا آهي، يا ڇوليون جيڪي آهن سي توسان جهيڙو ڪنديون. ويهم ويڳاڻا، موڙهيل تون غافل نه ويهه، هيء ننڊ نه ڄاڻان، هيء غفلت مجال ڪڏهن هڻندي تار ۾ توکي ٻوڙي ڇڏيندي. دنگيء دنگي منجهه درياء، ڪي ٻڏي ڪي اپڙي. هو جي واڍي واڻيا، سونهڻ سڀ سڙيا. معلم ماڳ نه اڳين، فرنگي منجهه ڦريا. ملاح تنهنجيء مڪريء اچي چور چڙهيا، جتي ڍينگ ڍريا، تتي تاري تنهنجي. دنگي منجهه درياء، ڪي ٻڏي ڪي اپڙي، هن جي ٻيڙي آهي سا ڪي درياء ۾ ڪٿي ٻڏي پئي وري تري پئي. هو جي واڍي واڻيا، سونهڻ سڀ سڙيا، اهي جيڪي واڍي ان ۾ پنهنجا قلعا چپرون وغيره جيڪي لڳايون اهي ته پاڻي ۾ سڙي ويون. معلم ماڳ نه اڳيئين، فرنگي منجهه پريا، اهي جيڪي معلم هئا جيڪي وڏا ڄاڻو هئا اهي ته پنهنجي اصل جڳهين تي آهن ڪونه اهي هليا ويا. فرنگي منجهه پريا هاڻ ان ۾ ٻيڙيء ۾ جيڪو آهي سو هي چور چڙهي پيا آهن، ڌاريان چڙهي پيا آهن. ملاح تنهنجي مکڙيء اچي چور چڙهيا، اي ملاح اي مهاڻا تنهنجي ٻيڙيء ۾ اچي چور چڙهيا معنيٰ اهي نفس جون خواهشون وغيره جيڪي آهن سي چنبڙي ويون آهن. جتي ڍينگ ڍريا تتي تاري تنهنجي، جتي وڏا جهاز جيڪي آهن سي به هلي نه سگهيا، تتي تاري تنهنجي، تتي الله سائين تنهنجي مدد ڪبي. هي اهڙو جهان آهي جنهن ۾ وڏا وڏا الله وارا بزرگ جيڪي آهن سي به اتي پاڻ سنڀالي نه سگهيا ته چئي ٿو الله سائين هتي تنهنجي مهرباني کپي، تنهنجي مدد کپي. ڪا جا پيئي مڪريء منجهان پاڻيء پڪ، وکر هڻي وڻڪ، ڪٽجي ڪارو ٿيو. ڪا جا پيئي مڪريء منجهان پاڻيء پڪ، ٻيڙين ۾ ڪا ڪٿان پاڻيء جي ڪا ذري پئجي وئي، ٻيڙيء ۾ وکر هڻي وڻڪ ڪٽجي ڪارو ٿيو ته ان ۾ جيڪو سامان رکيو هو سو اهو پنهنجو زنگ لڳي ان کي ڪٽجي ڪارو ٿي ويو. معنيٰ هي دنيا جون جيڪي خراستون آهن اهي ڪيئن ماڻهوء کي تي حملا ڪن ٿيون، ڪيئن ماڻهوء کي عملن کي نقصان ٿيون پهچائين. ڪا جا پيئي مڪريء منجهان پاڻيء بوند، سي ئي ڏٺم روند، وکر جن وڃايو. ڪا جا پيئي مڪڙيء منجهان پاڻي بوند، ڪٿان ڪا ٻيڙيء ۾ ڪا پاڻي جي ذري پئجي وئي، سي ئي ڏٺم روند، وکر جن وڃايو، جن پنهنجو سامان وڃايو، انهن کي مون روئندي ڏٺو. وهه تک وهڪرو، جتي لنگر نه ٺهرن، وڏا اندريون وهه سامهون، ٿيون ججهي زور جنبن، نينڍوء ۾ ناتاريون، ڪي وڻجارا وجهن، مولان مئل من، مون ڳري سوئي ڳالهڙي. وهه تک وهڪرو، وهڪرو تمام تيز آهي، جتي لنگر نه ٺهرن. جيڪي لنگر، لنگر جيڪو آهي ته جهاز کي لنگر ڪرائبو آهي ته ان ۾ وڏا هڪڙا ويٽ هوندا آهن، اهي ان ۾ پاڻي ۾ ڇڏبا آهن، جيڪي ستن اٺن مڻن جو في ويٽ هوندو آهي ته جيئن ان کي روڪين. پر چئي ٿو هتي اهڙو وهڪرو تيز آهي جو اهي لنگر جيڪي آهن سي به نٿا رڪجي سگهن. وڏا اندريون وهه سامهون، ٿيون ججهي زور جنبن، جيڪي وڏا وڏا جهاز آهن، اهي به وهڪري سامهون تمام گهڻي طاقت سان جيڪو آهي ٿورو اڳتي هلن ٿا. نينڍونء ۾ ناتاريون، ڪي وڻجارا وجهن. اهڙي حالت ۾ هي وڻجارا جيڪي آهن سي ناتاريون، ناتاري جيڪو آهي سو وري هڪڙو لوهه جو چنبو ٿيندو آهي، اهو به درياء ٻيڙي کي بيهارڻ جي لاء اهو اتي ڇڏبو آهي ته وڃي ان تي چڪ هڻندو آهي پوء اهڙي نموني سان پر چئي ٿو پاڻي جي اهڙي حالت آهي جو اهي وڻجارا اهي ناتاري به نٿا وجهي سگهن. مولان معلمن مون ڳري سوئي ڳالهڙي چئي ٿو مون انهن معلمن کان وڏا جيڪي ڄاڻو هئا انهن کان مون انهي حالت جي ڳري ڳالهه ٻڌل آهي منهنجي اوريائين آڻين ميڙيو معلم خبرون سا سڌ ڪهين نه ڏين جتي وهه ويڌ ڪري. اوريائين آڻين، ميڙيو معلم خبرون، اي معلم جيڪي ناکئا ڄاڻو آهن، اهي ويٺي ويجهي جون خبرون پيا ٻڌائين. سا سڌ ڪهين نه ڏين، جتي وهه ويڌ ڪري، جتي وهڪرو ظلم لايو ويٺو آهي، انهيء جي ته ڪا خبر ئي ڪانه ٿا ڏين. درياء ڪندي دس، ڪهڙو سک سري ٿو، پاڙون پن پهس، ڪڏهن کڻي هڻي تار ۾. انتباهه ٿو ڪري ڏيس ته درياء ڪندي دس، اهو درياء توکي دسيندو، ٻوڙيندوئي. ڪهڙو سک سري ٿو، توکي ڪهڙو، ڪيئن توکي آرام ڀانئين پيو آهي. پاڙون پن پيس، ڪڏهن کڻي هڻي تار ۾، ڏسين ڪونه ٿو پاڙون پن جيڪي ٿو اچيس، ان کي هڪدم کڻيو وڃيو ٻوڙي. سسيء ۾ سر راڳ، واء لڳندي وڄيو. مٽي گڏي مٽيء کي، ڏنو روح جواب، آدم کي آواز، تنهان پوء پيدا ٿيو. سسيء ۾ سر راڳ، واء لڳندي وڄيو. الله پاڪ کي جڏهن انسان جي تخليق پنهنجي مظهر جو ارادو ٿيو ته ڳالهه ته اها هئي ته انسان کي خلقڻو آهي. مٽي گڏي مٽيء کي، ڏنو روح جواب. پوء ٻن قسمن جي مٽي آندي وئي، هڪڙي منجهان نيڪ ۽ هڪڙي منجهان گنهگارن جو ٺهڻ جو الله سائينء ارادو فرمايو. پر پوء وري ٻنهي مٽين کي گڏي ڇڏيائين ۽ اهو ئي انسان جيڪو نيڪيون به ڪندو اهو ئي انسان هوندو جيڪو بديون به انهي کان ٿينديون ته مٽي گڏي مٽيء کي ڏنو روح جواب مٽي مٽيء ۾ ملائي انهي کان پوء روح جو پنهنجو ان ۾ داخل ٿيو انهي جو سوال جواب هليو آدم کي آواز تنهان پوء پيدا ٿيو آدم جي تخليق عملي طور تي انهي کان پوء ئي پيدا ٿي ظاهر ٿي. نه آدم نه حوا هو، نڪي خلقيو، ڪاٿي هو تڪيو، تڏهن تنهنجي روح جو. نه آدم نه حوا هئي، نه ڪو حضرت آدم عليه السلام هو، نه بي بي حوا هئي، نڪي خلقيو، نه ڪو ٻيو ڪجهه جهان خلقيل هو. ڪاٿي هو تڪيو، تڏهن تنهنجي روح جو. ته روح کان سوال آهي ته تڏهن تنهنجو مڪان ڪٿي هو؟ وائي، ساٿين نندا بار، تن پانڌين ننڌا بار، توکي آرس اکين ۾. ساٿين ننڌا بار، هي ساٿي جيڪي آهن سي پنهنجا بار کڻيو پيا وڃن، تن پانڌين ننڌا بار، هي جيڪي مسافر آهن، سڀ ڪو پنهنجو پنهنجو بار کڻيو پيو هلي. توکي آرس اکين ۾، توکي اهو ننڊ جو خمار اکين ۾ پيو ئي آهي. پاتا پاڙي وارينء پڳهه ۾ پاتار، تو ڏسيو ڪونه اٿئي تنهنجي پاڙي وارن به پنهنجا پڳهه جيڪي آهن سي پاتار ۾ وجهي ڇڏيا آهن، معنيٰ پڳهه معنيٰ ٻيڙي کي ڪٿي بيهارڻ جي لاء ان ۾ رسا وغيره ٻڌبا آهن، وري جڏهن ان کي اڳتي ڪبو آهي ته اهي رسا ان جا ڇوڙبا آهن ته ڇوڙي وري جيڪو آهي سو سفر تي ته معنيٰ ان مان مراد آهي جهاز کي هلائڻ جي جيڪا آهي سا تياري ته ڪن پيا معنيٰ سڀ ڪو هن جهان ڏي هلڻ جي تياري ڪري پيو يا هلي پيو ڏسون پيا پتڻ ٿو پور ڪري آئي تنهنجڙي وار اهو پتڻ تي ڏسين ڪونه ٿو اهو وارن سان پيا ماڻهو وڃن هڪڙا جماعتون وڃن پيون وري ٻيون پيون وڃن اهي پور کڄن پيا آئي تنهنجڙي وار هاڻ اهو تنهنجو وارو اچي ويو آهي سڄيون راتيون سمهي کيو منجهه خمار سڄيون راتيون ننڊ جي نشي ۾ پيو کايو پيو ستو پيو ۽ ڪٿو ڪنين نه سئي ڪپر جي ڪوڪار، ڇا تو پنهنجي ڪنن سان ڪانه ٻڌي سمنڊ جي دانهن، سائينء مڪين سچ کي، تون ڪوڙو منجهه قطار، الله پاڪ تنهنجي لاء سچ موڪليو ته تون وري جو ڪا ڪوڙو منجهه قطار ڪوڙن جي جماعت ۾ بيٺو آهين. ڪٿو ڪنين نه سئي هلڻ جي هاڪار، ڇا تو دنيا اها ڪانه ٻڌي ته دنيا ڇڏڻي آهي، موت آهي، هلڻو آهي اوڏهين. تائب ٿي تڪڙا، پڙهو اهي پچار. شاهه صاحب صلاح ٿو ڏي ته پوء توهان کي گهرجي ته توبهان تائب ٿيو، تڪڙا ٿيو. اها اها ڳالهه جيڪا سا خيال ۾ رکو. ننڊ نه ڪجي ايتري، سڻج ادا يار. اي ڀائو ايتري ننڊ چڱي ڪانه اٿئي. گهڻا ٿي ريء گهڙي، الله تو هار. اي الله سائين! مون وٽ ته ترهو به ڪونهي، گهڙو ڪونهي، انهي کان سواء تنهنجي ئي آسري تي گهڻا ٿي. هي جو شڪ شارڪ جو، تنهان رک ستار. هي جيڪو شرڪ جو گمان آهي، مون کي انهي کان محفوظ رکجين، اي ڍڪيندڙ. ڪل نفس ذائقة الموت، سچي اهي سنڀار. اهو سچو پيغام اسان کي مليل آهي ته ڪل نفس ذائقة الموت، هر نفس کي موت جو ذائقو چکڻو آهي. شڪار تون شهباز جو، تون تان منجهه شڪار، تون خود شڪار شهباز جو شڪار لڳو پيو آهين، ملڪ الموت تنهنجي مٿان بيٺو آهي، تون تان منجهه شڪار، تون وري ٻين کي شڪار ڪرڻ جو پيو سوچين. يوم يفر المرء من اخيه جت ڀڄندا ڀائر، اهو قيامت جو ڏينهن، اهو قرآن شريف جي آيت آهي ته جتي ڀاء ڀاء کان ڀڄندو، ترهو ڇنم تار ۾، اچج جيئن اوسار. منهنجو ترهو ته تار ۾ وچ درياهه ۾ ٽٽي پيو آهي. اچج جيئن اوسار، منهنجو آسرا، تون اچ ۽ منهنجي مدد ڪر. لک مڙيئي لٽيا، هونهين ويڙا هزار، زندگي ۾ لکين هزارين روپيا ته ائين لٽجي ختم ٿي ويا. ڏنئي جي الله کي ته هوند ٿئين پرينء پار، پر جيڪڏهن تون الله جي نالي تي ڏين ته هوند هن سفر منجهان تون آساني سان لنگهي وڃي هن پار پهچين. جوٺن مٿان جٽڪي، ڌڻي تنهنجي دار. هي ڪوڙا جيڪي ماڻهو آهن، انهن جي مٿان يا ڌڻي معنيٰ ڌن، دار معنيٰ گهر يا معنيٰ مال ملڪيت جيڪا آهي سا انهن جي مٿان اچي ڪٽ ڪٽڪي ڪڙڪي آهي. انهن کي پاڻ مصيبت ۾ وجهي ڇڏي. جيفو آهي حديث ۾ انڌيء ئي آچار. حديث شريف ۾ آيل آهي ته اهو جيفو ڍونڍ آهي، دنيا ڍونڍ آهي. اها انڌيء ئي آچار، اها انڌيء جي جي معنيٰ انهيء جي آچار آهي، انهيء وانگر آهي. وچي ڪين ولهن سين، ڪنبي ڀر قهار، الا ڀر قهار ڀر ڊڄي هون ته تون مسڪينن ۾ ورهائين ها، سا ڪيئن هلي توسين، جا ڀڳي کان ڀتار، اها توسان ڪيئن هلندي، جيڪا پنهنجي مڙس سان ئي جيڪا هن بي وفائي ڪئي. دنيا جيڪا سا آهي بي وفا آهي. جيئڻ جال نه نبهي، سڻج ايء سنڀار. هيء حياتي جيڪا آهي سا گهڻو ساٿ توسان ڪانه ڏيندي. سڻج ايء سنڀار، اها ڳالهه خيال سان سمجهه، ٻڌ. جم وسارين ويسرا، ڀتن جي ڀلڪار. اي غافل متان وسارين قبر جي سختي، جيڪا ڀتيون ڀيڙبيون پاڻ ۾، انهيء شيء جو خيال رکجين. والله اعلم.